On va continuer avec le nombre d'oxydation. Alors, déterminer le nombre d'oxydation de l'élément indiqué dans chaque formule. C'est l'exercice 1 du cours. بهذا الشابتر استاذ عندنا l'exercice 1 dans le cours, c'est déterminer le nombre d'oxydation de l'élément indiqué dans chaque formule. Alors, pour 1, pour trouver le nombre d'oxydation de SB dans SB2O5, qu'est-ce qu'on doit faire? C'est SB2O5. Alors, on sait à quoi est égal le nombre d'oxydation de O? Moins 2. Moins 2. Très bien, dans un composé, c'est moins 2. Le SB, c'est X. Alors, ce 2X moins 10 égale à 0. 2X égale à 10, plus 10. Donc, X égale plus 5. Alors, toujours le nombre d'oxydation, c'est en chiffre romain. Le nombre d'oxydation de SB dans SB2O5 est plus 5. Yalla, Esthez. Vous devrez commencer à écrire et de même à répondre. استاذ اي صفحه شو اسمه الكور هلا بشوف لك يلا دقيقة استاذ لأنه منه قدامي. 11. 11 اوكي Dans le cours, c'est page. 11 ايه Ok, 11. Oui, صح. 11 لقيتها Yalla. Deuxième. Zahra, ما بعتقد فيها تحكي استاذ. Zahra, بعد في problème بالميكروفون؟ لؤي أنت محامي الشعب هون يعني؟ ايه استاذ بعرف كل شيء عن كل شيء. عم نعطيك الرسم باسم الصف؟ صح. اوكي طيب مهدي بلحص كمان استاذ بعتقد. كمان سبحان الله كيف عم نقيهم. طب فيني أنا؟ تفضلي ريم مالك يلا. هون le nombre d'oxydation de AL هو plus 3. يلا donc AL facteur يعني parenthèse NO3 3 fois. Pour AL c'est plus 3. Très bien. Pour N c'est X. N c'est X. Pour O هو moins 2. Moins 2 يلا. بنعمل plus 3. استاذ هون بنعملها 3 fois X fois moins 2. هي اول شيء استاذ هيدي عندي اول تروا اللي هي برا على البارونتيز. بنعمل 3 fois X. تروا بارونتيز X. نرجع عنا plus 3 fois moins 2. 3 fois moins 2 يعني moins 6 égale à 0. 0, très bien. Plus 3x moins 18 égale à 0. Moins 15. 3x égale à 15. Merci Rim. De rien. Vous avez le nombre d'oxydation de N dont AL NO3 deux fois égale à plus 5. Ya. Autre. Le P dont MG3 PO4 deux fois. Hassan, qu'est-ce que tu as dit? او 3 مش 2 بس ما فهمت شو قصده. Oui, vous avez écrit en bas ALNO3 2 مش 3. ايه حسن فواز كمان ما عندك ميكروفون؟ لا مش ما عندي.
حلو. لازم تشوف ميكروفونات هيدا. ماشي بكره السنة الجاي بس نرجع على الصف ممنوع الحكي، بدي لكم ممنوع فيش ميكروفون. مهدي برحس بيقول لي ملك وزهر ما عم بيسمعوك. قل لهم يظهروا ويرجعوا يفوتوا استاذ يلا. عماس. لؤي هد البال. سوري استاذ، فكرت حالي ميوت. يلا امجد 3 P au 4 deux fois le nombre d'oxydation de P. بيعملها وي رامي يلا. le nombre d'oxydation لل MG هي plus 2 بلس 2 وي. نعملها fois 3 هلا دغري بس اعطيني اياهم لهون اكس والاو moins 2 يلا. 3 fois نعمل nombre d'oxydation لل MG fois 3 اوكي plus I fois 2 2 fois X x moins 8 moins 8 égale 0 ok يلا. donc plus 6 plus 2x moins 16 يلا كفيها بسرعة شوي. 6 plus 2 بتصير 2x égale 10 يلا 2x égale plus 10 x égale 5 plus 5. كمان le nombre d'oxydation de P dans Mg3 merci Rami. P au 4 deux fois égale à plus 5. Yeah. اذا بدك معقول استاذ هيدي ما عندي مشكله. مين لؤي؟ ايه إيه تفضل استاذ ليش لا؟ اوكي. نحن بدنا نجيب الاس بالاس او 2 وفي عندنا الاس او 2 الاو 2 هي موان 2 يعني اكس مش بلس الاو 2 يا لؤي، الاو هي الاو وي كيف؟ يعني اكس موان 4 ايجال 0 اكس ايجال 4 à plus 4 فإذا النوبر d'oxydation de S dont SO2 égale à plus 4. Yeah. Cinq. BRO4 moins. مين الحد اللي نشوفه؟ بقر مش بقر. BR oui. استاذ لا في 5 CR هيدي اوكي انا كتبت السيس. عفوا استاذ بنعتذر منكم شخصيا واحد طولوا بالكم. ماشي الحال. انا بفرجيكم غلطوا بعد شي غلطه لفرجيكم. اذا السي ار سي اكس. لما ابو خليل كونتينيو. وي عنا الأو هي موان 2 وي يعني بتصير إكس موان 8 إيجال موان 2 برافو. بتصير إكس إيجال 6 plus 6 Ok. donc nombre d'oxydation de CR dont CR au 4 2 moins égale plus 5 6. Yeah. Ok. Sixième, BRO4 mois. هات لشوف إذا بده يطلع حظي هالمرة كمان فيش. خليل عنده ميكروفون طمنوني. استاذ يلا يا أهلا أخيرا سمعنا صوت أستاذ. هذا. يلا. وي خليل BRO4 mois. ولا النومبر دوكسيداسيون للبي ار اكس والنومبر دوكسيداسيون للأو هي موان 2 فوا 4 كلها ايجال موان Non, l'oxydation للأو سي moins 2. هلا. 1. يلا. انا عم بكتب لك اياها بسرعه شو ايه اوكي يلا بسرعة لكن اكس كفي. اكس بلس اكس موان 8 ايجال موان 1 وي يعني الاكس ايجال 9
كيف هيك؟ شفتوا اللي بقول لكم دائما ما تسرعوا؟ سات ايه فاذا ما تسرع ها؟ فوق اوكي أستاذ. فاذا النومبر d'oxydation de Br dans BrO4 moins BrO4 moins et رحت الشيء plus 5 6 7 يلا بس ما تمحي لو سمحت. اوكي يلا خلصوا نقل الاستاذ بسرعه لو سمحتوا. اذا بدك محي هونيك الان. اوكي مش الحال. هال سامعينك يا نور. سامعيني؟ ايه سامعين. هلا ايه. طيب خلصنا نقل استاذ. ايه استاذ انا خلصت. ما حدا حكي غيري. هي أنا حكيت يا لؤي، أنا خلصت يا أستاذ. اوكي ليش انت تارك مجال لحدا يحكي؟ اول مشكلة حدا عم استلم الزوم لؤي. يحكي. طيب. تعد. يلا استاذ. وصلنا على السات. Le 7 c'est NaBrO3 يلا. هات لشو تعال بسام. مش هون بعدها ما فاتت. في حدا هيك صار لي زمان مش سامع صوته، هلا بدي اسمع صوته. أستاذ عمر أنا مين؟ نور. ايه نور تفضلي اكيد استاذ ولو. أوكي أول شيء بنحط أول شيء نور donnez-moi le nombre d'oxydation de chaque élément dans ce composé. Le Na سامعيني؟ oui oui on dit plus 1 ça va. Le BR le BR c'est X. Pardon c'est B pas BR. B Oui B c'est X. c'est X et O. Et O c'est -2. يلا calcul. A Oui plus X -2. Moins 3 fois 2. le I rho. Sorry. Ah, c'est x3. Il faut multiplier le nombre d'oxydation de chaque élément avec le nombre d'atomes de cet élément. C'est Alors? x3. C'est 6. Donc c'est -6 égale 0 يلا. استاذ طالع عم تبعت على جروب الشمال شفت من عندك. عندها يلا مشكلة. أستاذ. ما تخافوا انا هون وهونيك ما تعتلوا هم.
égale 0, donc x égale plus 5. Le nombre d'oxydation de B dans un A BO3 égale à plus 5. Ya. On continue. MgSiF6. MgSiF6. بدي اخد ريم مصطفى. استاذ اوكي النمبر d'oxydation للMg هو plus 2 Donc, ال S le nombre d'oxydation de MG. ولا ال F هي moins 1 Très bien, le F c'est toujours moins 1 dans un composé. Alors SI c'est X X. يلا. plus 2 plus X plus 6 fois nombre d'oxydation لل F هو moins 2 يعني moins 6 Bravo. 0 يعني X égale à 4 X moins 4 égale 0. X égale plus 4. Bravo. Donc, le nombre d'oxydation de SI dans MG SiF6 est plus 4. يا بنكفي. هيدي الويت عملناها. هلا النف. I dans IO3 moins. يلا. نعمة بحر. أنا معك هلا. استاذ عندها مشكله بالميكروفون ما فيها تحكي. كمان عندها مشكلة بالميكروفون؟ استاذ هي عن جد يعني. والباقيين عن مزح. طيب ساندرا. موجودة أستاذ. اوكي استاذ يلا 9 IO3 moins. بدي أقول أول شي قديش هن؟ وي. ال O هي moins 2 ولا E هي X. ال O هي X. ال O هي moins 2 pardon oui. وال E هي ال X. يلا continue. بصير عندي X plus 3X fois moins 2 يعني est égal à 1. X plus 3X. قاري منيح يا ساندرا. fois ما عم بقى عشان هيك قلت لك قاري منيح. ما هيك؟ اوكي فهمنا على بعض. Donc, c'est x moins 6 égale moins 1. يلا continue. أستاذ أنا وين غلطت قبل شوي؟ مش هي X X moins 3 هي fois x moins 2. هي x plus 3 fois moins 2. مش 3x moins 2. بصير عندي ال X est égal à 6 moins 1. X est égal à plus 5. إذا le nombre d'oxydation de I dans IO3 moins égale à plus 5. أستاذ صححت لي الامتحان؟ Oui. بس ما تفتح علي باب مسكرة هلا. اوكي. لأنه في سكسيون كمان مش معطونا علامات. يا 9 سي 10. رح استاذ اشتغل اخر وحدة 10 وانتم كفوا الباقيين. دفوار.
دفوار مش دفوار، هيدا إلكم استاذ مثل ما بدكم، بس بدي اشوفهم الثلاثة الجاي. اوكي استاذ، يعني دفوار. دفوار لإلكم مش لإلي. آدم كمان عنده بروبلم بالميكروفون. استاذ من اول السنه. أنا من أول هذا مش السنة ما مستمعين ولا شو بدك أنا جاوب؟ مين؟ قال ايه تفضل استاذ يلا. راح الكونكسيون. نو معك شوي عم بقطش بس ماشي الحال. يلا الآن هو أي واحد بده كمان سؤال منه قدامي. الآن dans un H4 2 fois S بدي اجيب النوم d'oxydation de N. وي الهيدروجين هي سكوند بس ضيعت. Le H et le S. H هي moins 1 Le H est plus 1. plus 1. عن جد مش حافظيتهم بس ما بعرف ليه ضيعت. هو الحق على الكونكسيون. والأس والأس هي moins 2. هي comme l'oxygène dans la colonne 16. اوكي نعمل X plus 4 fois plus 2 1 facteurs. كل fois 2 كل X. fois 2. Oui, صح. X plus 4 moins 2 égale 0. يلا تعالى كفي. 2x plus 8 moins 2 égale 0. Oui. Oui. تطلع x égale égale 3 plus 3. X égale moins 3. لحظة كيف moins 3 moins 3. فإذا النوم Donc nombre d'oxydation de N dans NH4 de S égale moins 3. اوكي استاذ بتكفوهم انتم للباقي. يلا خلصوا نقل. خلال هيدا الوقت بدي اخذ الحضور انا استاذ. يا مسيو أنت علامات نحن الجروب 2 ما قلت لنا إياهم بدكم من اياهم؟ أول. بدكم اياهم؟ إذا أنت قادر مسيو أنا ما عندي بردونين. طيب يلا حاعطيكم العلامات تكرم عينكم. يلا تستاهلوا. طيب خليني اعطيكم العلامات. طب ليك خلينا ناخذ الحضور بالاول وبعطيكم العلامات. يلا ساعدوني بالحضور بخلصهم بسرعه. شو بس علامات شو؟ مش علاماتنا نحن صح؟ مش كلنا. نحن الجروب 2. ما في مجموعه. فكرت حالي ناسي أعمل امتحان أو شيء. لا يلا. آدم موجود، آية لا، تالا موجودة، حسن فواز موجود، حسن صالح موجود، خليل رومي موجود، رامي وريم موجودين، رينا فتوني لا، زهراء ظهرت. زهراء ما عندها لأنه كونك. سارة ما سمعناش صوتها اليوم. بعتقد كان منا هون. ساندرا موجودة. لؤي موجود. صالح منه موجود. يا لؤي لما أبو خليل. مارييلا مش هون. اوكي. محمد ماضي زعيم الشباب كله هون موجود. محمد حسين الدبوق. اي محمد؟ محمد قاسم مش موجود ومحمد تاج الدين. اوكي. محمد حسين هون استاذ. نعم محمد حسين هون. ايه محمد تاج الدين مش عم بيحضر بالمره. ليه؟ عنده كورونا استاذ. سلامة قلبه حلا تخلص. ملك هاشم. استاذ ملك هون بس ما فيها تسمع. مش عم تسمع. رفعت ايدها. ملك هون اسمه مش موجود يا استاذ. رفعت ايدها استاذ. بلا رفعت ايدها يا استاذ. اوكي تمام. نادين اكيد مثل العاده. نادين عم تضلها غايبه ما بعرف كمان ليه. بس استاذ لا عندها عزا هيدي الجمعه. حدا ما يا عمي انت محامي الدفاع ارتاح. مش محامي. هي قالت لي انه هن بيمثلوش. هادي عابد علي موجود؟ لا
ما بعرف. اوكي ميرسي. يلا شو بدكم هلا العلامات قلتوا لي؟ يلا تكرم معكم ها. يا استاذ. طيب استاذ عدلت شي منهم لحظة، خلصتوا نقل؟ ولا نفس تبع المدرسة؟ استاذ طيب اللي خلص نقل تفضلوا اشتغلوا هيدا الاكزرسيس لاعطيكم العلامات. يلا بكون طلعتهم الاستاذ. استاذ ليلى عملنا امتحان شمال؟ لا عملناه بالمدرسة. لا بس قصدي معدلا ولا مثل لا هيدول مش لإلكم أصلا الجروب ده بس. الجروب ده. مسيو هيدا الاكزرسيس على الكور ولا لازم نكتبه؟ على الكور. لا على الكور، على الكور. page 11. استاذ رح اعطي علامات الكل، اوكي؟ الا اللي مش موجود ما بعطي عليه، اللي مش موجود ما حقول علامته اذا كانت مش منيحه. ادم 48، آية 76، تالا 74، حسن فواز 72، حسن صالح بدك علامتك؟ ايه عادي بعرف. 32، خليل يومية 76، رامي فرحات 36، ريم مصطفى 76، ريم مالك 80، رينا ايوه موجودة، زهراء وين زهراء؟ معنا كمان موجودة، إذا بتحب هي علامتها بعطيها إياها. سارة 80، ساندرا 64، صالح مش موجود، لؤي 76، لما 74. ارتحتي يا لما؟ مارييلا استاذ 68. صالح انا بقول له اياها قد لا. محمد دبوق، محمد حسين دبوق 70، محمد تاج الدين 48، قاسم دبوق مش موجود، محمد بلحس 62. خلصنا. هسا انا محمد ماضي ما قلتليش علامتي. بدك اياها سويت. قد ويت. مالك بتعرفي علامتك ما هيك؟ بدك نقولها؟ ما بعرف. نعمت. اساس ما فيها تحكي. اوكي نعمت 40. لا بعتت ما بدها علامتها على اوكي نعمت 40، وهادي عبد علي 70. نور الزهراء 24. اوكي يلا استاذ رح حلوا هيدا الاكزرسيس بسرعه. La substance oxyde dans la réaction 2Na plus Cl2 donne 2NaCl. Déduire en justifiant votre réponse. La substance oxydée. Alors, pour répondre à cette question, il faut au début écrire l'équation Boulon, Cl2 donne NaCl. Ici, il y a 2, ici, il y a 2. De 1, il faut trouver le nombre d'oxydation de chaque élément. Pour Na et Cl2, le nombre d'oxydation, c'est 0. C'est corps simple. Le Na, c'est plus 1 et le Cl, c'est moins 1. Alors, le nombre d'oxydation de Na augmente. Alors, lorsque le nombre d'oxydation d'un élément augmente entre le réactif et le produit, on a une oxydation. Ce qu'on a travaillé en classe 9. Cl2 et Cl. Le nombre d'oxydation diminue. Alors, c'est quoi? Réduction. Comme ça, on vérifie que c'est une réaction redox. Numéro 1. Donc, la substance oxydée, c'est le réactif qui a subi la réduction. Donc, Na est la substance oxydée. Pourquoi? Car son nombre d'oxydation augmente de 0 à plus 2. يعني عندنا oxydation.
Le réactif réduit, ou la substance réduite, c'est Cl. Et la substance réduite, car son nombre d'oxydation diminue, on augmente à plus 1 مش à plus 2. diminue de 0 à moins 1. يعني هون صار في عندنا réduction. Partie 3, l'oxydant. L'oxydant est Na, car il subit... Non, pardon, l'oxydant, c'est qui subit la réduction. Donc, l'oxydant est Cl, car il subit la réduction. Quatre. Le réducteur est Na, car il subit l'oxydation. Yalla, écrivez, monsieur. استاذ بالكم يعطيكم الف عافيه وميرسي. استاذ قبل ما تسكر آية سألتني إذا هي 74 ولا 76. 76 بعتقد شفتها. هلا راحوا من قدام العلامات استاذ. هاي 76 قلت لها اياها. ايه ما هي قالت لي رجعت. يلا باي استاذ. مع السلامة حبيبي يعطيكم العافية. استاذ معك خبر شيء انت العلامات؟ المفروض هيدا الاسبوع الجاي بالمبدأ. شكرا استاذ. يعطيكم العافية استاذ. ميرسي مسيو. استاذ يعطيك العافية. يعطيكم العافية.